حسنا، لازم احتل هاي القاعدة بالبداية. سهلة. هيك نعتبر. ايدك على الحركة من الحلال. فوضى فوضى فوضى. نفدت الذخيرة لكن لم تنفد الأفكار. قتلتهم. بشي صعب. أعتقد منه. يجب أن أقفز فوق طويل العنق من هنا. منه. فعلتها، سأتسلق حتى رأسي. جايك يا طويل العنق. منظر خلاب. أنا آسفة، لن يستغرق هذا طويلا. لن يستغرق هذا طويلا، هي أبر بس كيف ما تحسبي بعد. كل شيء في طريقه ويرسل ما يراه لبقية الروبوتات. وين بوتقة؟ والله من أجل بوتقة أجل. لكن كشفت لي بعد. كلش ممتاز. تتمرجح خضية. يلا. هذا المنظر خلاب هالشي. وصلت المستوى 10. أقدر أكسره؟ لن أتمكن من الإطاحة بروبوت بهذا الحجم. شنو ذولا؟ ذولا من هذولا؟ هذا صحيح، لا أحد هنا. لست واثقة ما كان ذلك. شنو هذا؟ أين هي؟ اقعدي. قاطع طريق ده ولا ايه؟ المهم وينك يا طويل العنق؟ إلى هنا تنتهي حلقتنا، مهمة قاطع طويل العنق، وشكرا للمشاهدة شباب، أشوفكم على خير.